تے میں آمنہ دا لال جیویں جیویں آہدا ونڄاں، اونویں اونویں منیندے ونڄو۔ میں آکھے ݙاڑھی معاف کر ݙیو، یار معاف چا کر۔ میں آکھے مچھاں کٹایاں کر، مچھاں کٹایاں کر۔ میں آکھے شلوار ڳٹیں تے ٹخنے کے اچی رکھی کر، ول اچی رکھی کر۔ میں آکھے نشہ نہ کیتا۔ من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا آمنوا بالله ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ سب توں قیمتی جیڑھی چیز ہے، او ایمان ہے۔ بندیاں وچوں اوں بندے دا اللہ دے ہاں بڑا مل ہے، جیڑھے بندے کولوں ایمان ہووے۔ نبییں، رسولیں، پیغمبریں کوں اللہ تعالیٰ نے ہیں واسطے بھیجا ہا تاکہ او ونڄ کے لوگیں کوں ایمان دی دعوت ݙیون۔ اور اللہ تعالیٰ نے جیڑھی جنت بݨائی ہے، اوں جنت دے داخلے دا معیار وی رب نے ایمان کوں رکھے۔ اور اللہ تعالیٰ جنہیں لوگیں کوں ولی بݨیندے اپݨا، ولایت دا تاج جنہیں لوگیں دے سریں تے اللہ سجیندے، اے ولایت دی عطا اور ولایت ملݨ دی جیڑھی وجہ ہے، او وی ایمان ہے۔ اور جنہیں لوگیں دی اللہ تعالیٰ دعا قبول کریندے، مستجاب الدعوات جنہیں کوں بݨیندے، لوگیں دی دعا دی قبولیت دی وجہ وی ایمان ہے۔ اور جنہیں لوگیں دے روزی روٹی اچ اللہ سوہݨا برکت پیندے، ایں برکت دی وجہ وی ایمان ہے۔ اور جنہیں لوگیں دے اتے اللہ تعالیٰ راضی تھیندے اور اللہ تعالیٰ انہاں دے اتے اپݨی رحمت نازل کریندے، اوندی وجہ وی ایمان ہے۔ ایمان ہے تے ہر شے، ایمان نہیں تاں کوئی شے نہیں۔ ہݨ اگر میں تہاݙے سامݨے ایمان دی تفسیر شروع کر ݙیواں، بھئی ایمان آہدے کیکوں ہن، ایمان ہوندا کیا ہے، ایمان دی اہمیت کیا ہے، اے لمبا چوڑا وعظ ہے۔ ابتدا اچ تمہیدی طور تے جیڑھے میں جملے ٻولݨ چاہنداں، او ذرا غور نال سݨو۔ اے تاں تساں سمجھ ڳئے ہو انہیں ݙو جملیں اچ کہ ایمان بڑی اہم چیز ہے۔ ایمان ہے تے ہر شے، ایندے اتے بے شمار دلائل ہن۔ لیکن اڳلی ڳالھ جیڑھی سوچݨ والی ہے، او اے ہے کہ ایمان ساݙے اچ ہے سہی، برکت دی وجہ ایمان، رحمت دی وجہ ایمان، عزت دی وجہ ایمان، دعا دی قبولیت دی وجہ ایمان، جنت دے داخلے دی وجہ ایمان۔ سوال اے ہے کہ ساݙے چ او ایمان ہے سہی، جیڑھا ایمان ہر شے دی وجہ ہے؟ اگر تہاݙے کے پچھوں تاں تساں آکھسو ہے پیا۔ جیڑھے بندے کے پچھو، او آکھسی میݙے کے ودھ ٻیا کون ایماندار ہے؟ میں مومن ہاں، میں ایماندار ہاں۔ اگر دین کے پچھا ونڄے، کتاب و سنت کے پچھا ونڄے، تاں ولا ساݙے حالات دے اتے توجہ کیتی ونڄے، تاں ول لڳدا ایویں ہے کہ ساݙے اچ ایمان کوئی نہیں۔ اگر اساں تساں ایماندار ہیں، ایماندار رہݨ چاہندے ہیں، اور اے ایمان دی برکت نال ساریاں اے رحمتاں اور ساریاں برکتاں وی حاصل کرݨا چاہندے ہیں، ول ساکوں کجھ کم کرݨے پوسن۔ او کم تہاکوں میں جمعے اچ ݙسݨا چاہنداں۔ ایمان بچدا کیویں، ایمان رہندا کیویں، ایمان بݨدا کیویں اور ایمان ہوندا کیویں، اور ایماندار بندہ کیکوں آکھسوں؟ جیندے اچ کجھ چیزاں ضروری ہن، او چیزاں جیڑھا بندہ کرے چا، او سمجھو ایماندار ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث، پہلی حدیث، آپ نے ایمان واسطے ہک ضروری چیز ݙسی۔ او کیڑھی ہے، ذرا سمجھو۔ اگر او چیز ضروری تے عمل تھیسی تاں سمجھو ایمان ہے، عمل نہ تھیسی تاں ایمان نہیں۔ اے ہر بندہ آپ مشاہدہ کرے۔ نبی علیہ السلام نے کجھ ضروری چیزاں ݙسن کہ اے ضروری چیزاں ہر بندے چ ہوسن تاں ایمان ہے، ورنہ نہیں۔ او کیڑھیاں چیزاں ہن؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث، جناب رسول کریم علیہ السلام نے فرمایا، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ پہلی حدیث اور پہلا ضروری کم، ایمان واسطے ضروری کم اے ہے تاں ایمان ہے، ورنہ نہیں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، میں مختصر کریساں، کوئی ست چیزاں ضروری ہن جیڑھیاں او میں ݙسݨیاں ایمان واسطے۔ اڄ دے جمعے اچ کوشش کریساں کہ پوریاں کر سڳاں، لیکن شارٹ کریساں۔ تساں انہیں ستے چیزیں کوں یاد کرݨے، ول اپݨے گھر ونڄ کے ݙسݨے، ول اپݨے دوستیں کوں ݙسݨے، ول اپݨے گاہکیں کوں ݙسݨے، ول اپݨے رشتہ داریں کوں ݙسݨے، تاں یاد تھیسن تے تاں ذہن اچ ٻہسن۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، جیڑھا بندہ ایماندار ہے اور ایمان دا دعویٰ کریندے، ایویں تے ہر بندے دا دعویٰ ہے نا کہ میرے کے ایمان ہے، لیکن اے ضروری چیزاں ہوسن تاں ایمان تھیسی، نہ تے کائنی۔ میں تہاکوں ساریں کوں ایماندار آکھاں، میݙے آکھݨ نال تساں ایماندار نہیں وے بݨ سڳدے۔ تساں سارے رل کے میکوں ایماندار آکھو، تہاݙے آکھݨ نال میں ایماندار نہیں بݨ سڳدا۔ ہک ݙوجھے کوں ایماندار بے ایمان ودے سݙوں، کوئی معیار نہیں۔ معیار ایمان دا، پیمانہ ایمان دا۔ امام کائنات نبی کریم علیہ السلام نے ݙسائے، جناب رسول کریم علیہ السلام نے پہلا تقاضا ݙسائے یا پہلی ضروری چیز ݙسائی ہے کہ بھاویں وݙا ہے، چھوٹا ہے، بزرگ ہے، عام آدمی ہے، شہری ہے، دیہاتی ہے، کاروباری ہے، امیر ہے، غریب ہے، جیڑھے بندے چ اے چیز ہوسی، سمجھو بندہ ایماندار ہوسی۔ اللہ دے نبی کیڑھی چیز؟ آپ نے فرمایا، او بندہ ایماندار نہیں ہو سکدا، او بندہ ایماندار نہیں ہو سکدا۔ جتنا مرضی دعویٰ کریندا ہووے، جتنا مرضی ایمانداریں the list which اپݨے آپ کوں ڳݨویندا ہووے، فرمایا، او بندہ ایماندار نہیں ہو سکدا۔ اللہ دے نبی کیڑھا؟ آپ نے فرمایا، حتیٰ أکون أحب إلیہ من والدہ وولدہ والناس أجمعین۔ اللہ دے نبی فرمائے، پہلی چیز جیڑھی ضروری ہے ہر ایماندار واسطے، پہلا تقاضا جیڑھا ایمان دا ضروری ہے، جیڑھا ہر ایماندار بندے چ ہوݨا چاہیدا ہے، پچھے اوندا ایمان پورا تھیسی۔ اللہ دے نبی کیڑھی چیز ہے؟ آپ نے فرمائے، جیڑھا بندہ ایمان دا دعویٰ کریندے، اوندے واسطے ضروری ہے، اوندے واسطے لازم ہے، ساری کائنات کے زیادہ، اپݨے ماں باپ کے، اپݨی اولاد کے، اپݨی جان کے، اپݨے رشتہ داریں کے، اپݨے مال و زر کے، اپݨے زمینیں اور اپݨے پلاٹیں کے، اپݨی ساری زندگی کے تے پوری دنیا کے زیادہ محبت امام کائنات نال کریندا ہووے۔ جیڑھے بندے دی محبت جناب رسول کریم نال ہو ڳئی، سمجھو ایندا ایمان پورا ہے، اور جیندی محبت نبی پاک نال نہ ہوئی، سمجھو ایندا ایمان نہیں ہو سکدا۔ جتنا مرضی دعوے کرے، ایماندار نہیں بݨ سکدا۔ ایمان دا پہلا تقاضا، ساری کائنات کے زیادہ محبت امام کائنات نال کرݨی پوسی۔ ایمان پہلا ضروری ہے، ساری دنیا کے زیادہ پیار تے محبت دا مسئلہ نبی پاک نال۔ حتیٰ أکون أحب إلیہ من والدہ وولدہ والناس أجمعین۔ پہلی چیز ضروری۔ میں ہک ہک دے اتے دلائل نہ ݙیساں، بس مختصر یاد تساں کرݨے، ٹائم تھوڑا ہوندے تے 1:30 وڄے انشاءاللہ نماز تھیسی۔ پہلی چیز جیڑھی ضروری ہے، ڳݨدے ہو ذرا، او ہے نبی پاک نال ساری کائنات توں زیادہ کیڑھی شے؟ کیڑھی شے؟ محبت۔ ساری کائنات کے زیادہ نبی پاک نال محبت۔ والدین، اولاد، اے بس اے چیز رکھو، تاں ولا ایمان بݨسی، ورنہ کائنا۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ کے نبی کریم علیہ السلام نے پچھا ہئی، کتنا محبت کریندے ہو؟ حضرت عمر نے عرض کیتی، اللہ دے نبی، ساری کائنات کے زیادہ تہاݙے نال محبت کرینداں، اپݨے رشتہ داریں تے مال و متاع کے وی زیادہ محبت کرینداں، لیکن اپݨی جان کے زیادہ محبت نہیں کریندا۔ آپ نے ہتھ چھوڑ ݙتا ہئی، آپ نے فرمایا، ول سمجھ تیݙا ایمان مکمل ہی کائنی۔ میں آمنہ دے لال دی ہستی دی حیثیت ہے، میݙی امت دے وچوں جتنا مرضی کوئی بندہ ایمان دا دعویدار ہوئے، ایمان شروع ہی میݙی محبت کے تھیندے تے ایمان پورا ہی میݙی محبت دے نال تھیندے۔ ساری کائنات کے زیادہ، ہک پاسے ابا اماں ہن، ٻئے پاسے جناب رسول عربی ہن، ہک پاسے اولاد ہے، ٻئے پاسے جناب رسول عربی ہن، ہک پاسے رشتہ دار ہن، ٻئے پاسے جناب رسول عربی ہن، ہک پاسے دکان ہے، ٻئے پاسے جناب رسول عربی ہن، ہک پاسے اپݨی زمین ہے، ٻئے پاسے جناب رسول عربی ہن۔ اللہ کریم فرمیندے، ساری کائنات کوں بالائے طاق رکھ ݙے، امام کائنات نال سب توں زیادہ محبت کر، نتیجہ اے نکلسی تے بدلے چ میں اللہ تیکوں ایمان نصیب کر ݙیساں۔ پہلی شے جیڑھی ضروری ہے، گھر بݨائے سے تے اوندے واسطے پہلا ضروری کم ایہو ہے جو بندہ اوندے چ رہائش رکھے۔ اے سئیں ابا ہے، تے ابے ہووݨ دا پہلا تقاضا ہے کہ بندہ زندگی بھر اوکوں ابا منے۔ ایمان ہے، ساݙا ایمان ہے، ساݙا ایمان ہے، اساں ایماندار ہیں۔ اللہ دے رسول فرمائے، ایمانداری دا دعویٰ کریندے ہو تاں ایمان دا پہلا تقاضا، ایمان واسطے پہلی شرط، ایمان واسطے پہلی جیڑھی ضروری چیز ہے، او اے ہے کہ ساری کائنات توں زیادہ جیڑھا محبت the level رکھݨے نا، او جناب محمد رسول اللہ نال رکھݨے، صلی اللہ علیہ وسلم۔ اے ہݨ تھرمامیٹر تہاݙے کے ہوسی پیا، لیول تساں آپ چیک کر سڳدے ہو۔ تہاݙے دل دی کیفیت زیادہ کیݙے ہو، تہاکوں پتہ ہے۔ ساری کائنات کے زیادہ رب نال پیار دی مثال ݙیکھݨی جے، لیول ݙیکھݨی، تھرمامیٹر نہ ہی لبھی۔ حضرت ابراہیم علیہ السلام دی زندگی چا پڑھی۔ اولاد کے زیادہ، بیوی کے زیادہ، ابے کے زیادہ، جان کے زیادہ، رشتہ داریں کے زیادہ پیار کیندے نال ہئی؟ اللہ نال۔ نبی کریم علیہ السلام دے صحابہ دی زندگی پڑھو، صحابہ ساری کائنات کے زیادہ جناب نبی پاک نال محبت کریندے۔ اے پہلی چیز ضروری ہے جیڑھی نبی پاک نال محبت کرݨی ہے۔ نبی کریم علیہ السلام نے ݙوجھی چیز ݙسی ہے، صرف محبت سݨاندا رہواں، وت باقی چیزاں رہ ویسن۔ آپ نے فرمایا، محبت کر گھدی ہے بندے، پہلا کم کر گھدے سی ضروری جیڑھا ہئی، ہݨ ݙوجھا کم کرݨے۔ جی اللہ دے نبی، ݙوجھا کم کیڑھا ہے؟ آپ نے فرمایا، لا یؤمن احدکم حتی یکون ہواہ تبعا لما جئت بہ۔ اللہ دے پاک نبی فرمائے، ایمان واسطے پہلی چیز جیڑھی ضروری ہے، ساری کائنات کے زیادہ میں نبی کریم دے نال محبت ہووے، تے ایمان واسطے جیڑھی ݙوجھی چیز ضروری ہے، او اے کہ ہواہ تبعا لما جئت بہ۔ جے تئیں ایمان دا دعویدار بندہ اپݨے دل دی خواہش، اپݨے دماغ دی سوچ، اپݨے برادری دیاں رسماں، اپݨے وݙیریاں دے فیصلے، اپݨے مولویاں دے فتوے، اپݨے دل دی تمنا، اپݨے دل دی خواہش، اے ساریاں چیزاں تابع نہ کر ݙیوے، اے ساریاں چیزاں قربان نہ کر ݙیوے، میں آمنہ دے لال دے آرڈر تے فرمان تے، او تے ایماندار نہیں ہو سڳدا۔ ایماندار بݨݨ واسطے پہلا جیڑھا کم ضروری ہے، او اے ہے کہ جناب رسول پاک نال محبت ہووے۔ ایماندار بݨݨ واسطے جیڑھا ݙوجھا کم ضروری ہے، او اے ہے کہ اپݨیاں خواہشاں قربان کر ݙے، رسماں قربان کر ݙے، ساری کائنات دے فتوے قربان کر ݙے۔ آمنہ دے لال دی زبان دے ہک پیارے جملے توں اللہ دے نبی فرمائے، جیڑھا بندہ اپݨے دل دیاں تمناواں میݙے فرمان تے قربان کرے، اللہ ایکوں ایمان عطا کر ݙیندے۔ تبعا لما جئت بہ۔ جیڑھا کجھ میں گھن آیاں، جیڑھا کجھ میں گھن آیاں یا جیڑھی تعلیم میں ݙینداں، اوندے اتے اپݨی دل دی خواہش کوں تابع کر ݙیوے، کوہ چھوڑے۔ دل آکھے نماز نہیں پڑھدا، نبی سئیں جیڑھی شے گھن آئن، او اے بھئی نماز پڑھ۔ اے نماز نہ پڑھݨ والی خواہش کوں قربان کرݨا۔ دل آہدے نشہ کر، نبی سئیں فرمائے نشہ نہیں کرݨا۔ نشے کرݨ والی خواہش کوں نبی دے فرمان اور ٻولیں تے کوہ چھوڑݨا، اے ہے اصل ایمان۔ دل آہدے بھئی ݙاڑھی کتری متری رکھو، ذرا منی شنی رکھو، رخ شخ بݨائی رکھو ایندے۔ نبی سئیں فرمائے، واف اللحیٰ، معاف کر ݙیو۔ ہݨ جیڑھا اپݨے دل دی خواہش کوں نبی دے فرمان تے قربان کریسی، ایندا ایمان پکا ہے۔ چونکہ چنانچہ اگرچہ مگرچہ نہ کرے، اے سئیں رسم جو تھئی ول کیا کروں، رواج جو ہن کیا کروں، ابا جو ایویں آہدے، بھرا جو ایویں آہدن، بس میݙی مارکیٹ the issue ہے، میݙی سنگت ایہو جئی ہے۔ حتی یکون ہواہ تبعا لما جئت بہ۔ فرمایا، دعوے شاوے نہیں کم آندے، مصلیاں تے ٻہہ کے ایماندار بندہ نہیں بݨدا، ݙاڑھیاں چہرے تے ودھا کے بندہ ایماندار نہیں بݨدا، مسلمانیں دے ملک اچ رہݨ نال بندہ ایماندار نہیں بݨدا، ساری زندگی بیت اللہ دے حج کرݨ نال بندہ ایماندار نہیں بݨدا۔ ہواہ تبعا لما جئت بہ، اپݨے دل دی خواہش کوں قربان کر، میں محمد دے مٹھے ٻولاں تے، اللہ آہدے میں تیکوں ایمان نصیب کر ݙیساں۔ اے ہے ایمان۔ ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ گر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا۔ صلی اللہ۔ اے ہے اصل ایمان۔ میں تفصیل وچ نہیں ونڄݨا چاہندا، ایہو جیہاں ڈھیر باتاں ہن، ایہو جیہاں ڈھیر باتاں، ڈھیر واقعات کہ جتھاں نبی دے ٻول آ ڳئن، اتھاں دل دی خواہش تے وی صحابہ نے عمل، ٻولو، عمل۔ اساں تاں کیتی ودے ہیں، کائنا؟ اساں کیتی ودے ہیں کہ کائنا؟ کلمہ وی پڑھدے ہیں، اپݨی مرضی کریندے ہیں، حدیثاں سݨا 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 تھک جو پئے ہیں نا، ولا وی اڳوں پتہ کیا آکھیس؟ بس ٹھیک ہے تیری ڳالھ، حدیث وی صحیح ہے، نبی دا فرمان وی ہے، لیکن ساݙیاں مجبوریاں ہن۔ ݙسا اتھاں آسمان نہ کمبے؟ نبی دے ٻولاں دے اڳوں کیا پیا آہدے؟ میݙیاں مجبوریاں ہن، میݙی مجبوری ہے مولوی صاحب، میں کیا کراں، بس عادت بݨ ڳئی ہے، میں کیا کراں، میݙا رواج بݨ ڳئے۔ نبی علیہ السلام نے فرمایا، ایمان دے دعویدارو، تہاݙے واسطے پہلی چیز جیڑھی ضروری ہے، او ایہ ہے کہ تساں میں محمد کریم دے نال ساری کائنات کے زیادہ محبت دا دعویٰ کرو۔ تے ݙوجھی چیز جیڑھی ضروری ہے، او ایہ ہے کہ تساں ساریاں دیاں باتاں ٹھکرا ݙیو۔ تے میں آمنہ دا لال جیویں جیویں آہدا ونڄاں، اونویں اونویں منیندے ونڄو۔ میں آکھے ݙاڑھی معاف کر ݙیو، یار معاف چا کر۔ میں آکھے مچھاں کٹایاں کر، مچھاں کٹایاں کر۔ میں آکھے شلوار ڳٹیں تے ٹخنے کے اچی رکھی کر، ول اچی رکھی کر۔ میں آکھے نشہ نہ کیتا کر، ول نشہ نہ کیتا کر۔ میں آمنہ دے لال آکھے غیبت نہ کیتی کرو، ول غیبت کوں اپݨا وطیرہ نہ بݨاؤ۔ میں آمنہ دے لال آکھے کہیں دے اتے الزام نہ لایا کرو، ول الزام نہ لایا کرو۔ جیویں جیویں میں آہدا ڳیاں، ایکوں تساں اپݨی زندگی دا زیور بݨیندے ونڄو۔ جیویں جیویں میں تعلیم ݙیندا ڳیاں، تساں ساریاں رسماں قربان کریندے ونڄو، سارے رواج کوہیندے ونڄو، سارے اپݨے دل دے خواہشیں تے ارادے ختم کریندے ونڄو۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا اے کم بندہ کریندا ویسی، اللہ ایمان نصیب کر ݙیسی۔ کتی چیزاں، کتی چیزاں تھی ڳن؟ میݙے نال الوا سڳدے ہو، آپت اچ نہیں وے الا سڳدے۔ جمعے اچ آپس اچ الاوݨ کیا، اشارہ کرݨ ای منع ہے۔ میں کوئی ڳالھ پچھاں تاں پچھ سڳدے ہو، میں توں مراد جیڑھا جمعے تے خطبہ ݙیندا کھڑا ہووے۔ پہلی چیز ہے نبی نال محبت، ݙوجھی چیز ہے نبی پاک دا آکھݨ منݨے۔ منݨے کہ نہیں منݨا؟ ٻولو بھائی۔ عقل منے نہ منے، رواج منے نہ منے، ابا منے نہ منے، برادری منے نہ منے، ہمسایہ منے نہ منے، نبی سئیں فرما ݙتے، ڳالھ ختم۔ سمجھ آ ڳئی ہے نا؟ تریجھی چیز تے غور کر۔ جناب نبی کریم علیہ السلام فرمائے، ایمان واسطے جیڑھی شے ضروری ہے، ڳݨدے ہوئے ذرا، ست چیزاں تہاکوں میں ݙسݨیاں انشاءاللہ۔ نبی کریم علیہ السلام نے تریجھی چیز ݙسائی، آپ نے پہلی چیز ݙسائی ہے، ایمان ہوندا ہے جیڑھا ساری کائنات کے زیادہ نبی پاک نال محبت کرے۔ آپ نے ݙوجھی چیز ݙسائی ہے، ایمان ہوندا ہے جیڑھا ساری کائنات کے زیادہ نبی دی بات منے۔ تے تریجھی چیز آپ نے ݙسائی ہے، آپ نے فرمایا، لا یؤمن احدکم حتی یحب لأخیہ ما یحب لنفسہ۔ نبی علیہ السلام نے فرمایا، میرے نال محبت ایمان واسطے ضروری ہے، میݙا آکھݨ منݨ ایمان واسطے ضروری ہے۔ تے تریجھی چیز کیڑھی ہے؟ آپ نے فرمایا، او تئیں بندہ ایماندار نہیں بݨ سڳدا۔ اللہ دے نبی، کے تئیں؟ آپ نے فرمایا، جے تئیں بندہ ٻئے بندے واسطے او شے پسند نہ کرے، جیڑھی شے اپݨے واسطے پسند کریندا ہووے۔ جیڑھی شے اپݨے واسطے پسند کرے، اوہا شے ٻئے واسطے۔ جیڑھی شے اپݨے واسطے پسند کرے، اوہا شے ٻئے واسطے۔ میں چاہندا میکوں چنڳی شے ملے کھاوݨ دی، میں جب ٻئے کوں کھاوݨ دی چیز ݙیواں تے اوہا ݙیواں جیڑھی میکوں پسند ہے۔ میں چاہندا میں کپڑے چنڳے پاواں تے ٻئے واسطے وی چنڳے کپڑے پسند کراں۔ میں چاہندا میݙی سارے عزت کرن تے ٻئے واسطے وی میں عزت کرݨ پسند کراں۔ میں چاہندا میݙی غیبت نہ تھیوے، ٻئے دی غیبت نہ کرݨ پسند کراں۔ میں چاہندا میݙے اتے الزام نہ لڳے، ٻئے واسطے الزام نہ لاوݨ کوں پسند کراں۔ کراں۔ اللہ دے نبی نے کلیہ ݙسائے، اصول ݙسائے، معاشرے وچ رہݨ دا، آپس وچ کھنڈ کھیر بݨݨ دا۔ اللہ دے نبی فرمائے، جیڑھی شے اپݨے واسطے پسند کریندیں، اوہا شے ٻئے واسطے پسند کیتی کر۔ اگر ایہو معیار تیݙے وچ آ ڳیا، اللہ دے نبی فرمائے، میں گارنٹی ݙینداں، اللہ تیکوں ایمان نصیب کر ݙیسی۔ زمین پئی ونڈیندی ہے۔ اپݨے کھاتے چ پکے دی زمین، جے بھیݨ آکھے میݙا حصہ، اوکوں ݙتس ٻیڑ دی زمین، جیڑھی واہندڑ ای کائنا ہئی، ونڄ آکھیس گھن، تے پتہ ای ہاس بھئی ہر سال اوکوں دریا چا ویندا۔ جیڑھی شے اپݨے واسطے پسند کیتی ہئی، اوہا۔ میں ہوٹل تے ٻیٹھاں، اڄ کل ہوٹلیں ٻہوں تھیندی ہے نا، میں ٻیٹھاں، میں اتھاں آرڈر ݙتی ٻیٹھاں مٹن دا، تے میݙے کے کوئی منگݨ والا آ ڳئے، بکھ لڳی، یار روٹی تے ݙے، کوشش کریسوں دسترخوان تے جیڑھی شے خراب ہوسی اوہا ݙیسوں۔ ایکوں ایمان نہیں آہدے۔ ایمان اے ہے، اللہ دے نبی کلیہ ݙسائے، اصول ݙسائے، شارٹ ٹائم ہے، ست باتاں ݙسݨیاں۔ پہلا اصول ہے، ساری کائنات کے زیادہ آمنہ دے لال نال محبت، اے چیز آ ڳئی تے ایمان پکا ہے۔ ݙوجھی چیز ہے، ساری کائنات کے زیادہ آمنہ دے لال دی بات تسلیم کرݨی ہے، ول ایمان پکا ہے۔ تریجھی چیز ہے، ساری دنیا دے نال اینجھا برتاؤ کرݨے، جیڑھی شے اپݨے واسطے پسند کرݨی ہے، اوہا شے۔ نبی سئیں کوں ہک بندے چادر ݙتی ہے، بڑی قیمتی چادر ہے، آپ ایویں مونڈھے تے سٹی نے، ساریاں آکھے بڑی سوہݨی لڳدی پئی ہے۔ آپ نے فرمایا، میکوں سوہݨی لڳدی پئی ہے؟ انہاں آکھے جی ہا۔ بڑے اوندے اتے سیپ شیپ نکھتے ہوئے، سوہݨی، تحفہ ݙتے کئی، تحفہ۔ صحابی ہک اڳوں ٻیٹھا، اوں آکھے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، نکی جئی گزارش ہئی۔ آپ نے فرمایا، کیا؟ آکھݨ لڳے، ایہا چادر اگر میݙے مونڈھے تے ہوسی تے ول زیادہ سوہݨی لڳسی۔ نبی صلی اللہ علیہ وسلم ہوں ویلے لہائی چادر، آپ نے ہوں ویلے صحابی دے مونڈھے تے رکھ ݙتی۔ صحابہ آہدن، وے تیکوں پتہ کائنی نبی سئیں کوں کتنا سوہݨی لڳدی پئی ہے؟ اوں آکھے، میکوں ای تاں سوہݨی لڳدی پئی ہے، میں آکھے چا۔ نبی سئیں خوش تھی پئے، فرمایا، کوئی مسئلہ نہیں، جے تساں میݙے واسطے پسند کیتی ہے نا، ول بندے کوں اوہا شے ٻئے واسطے وی پسند کرݨی چاہیدی ہے۔ کیا خیال ہے؟ جیڑھی شے اپݨے واسطے بندہ پسند کرے۔ آپ ڳیا ٻیٹھے کپڑے شپڑے گھنݨ اپݨے، ول دکان والے کوں آہدے، کوئی چنڳا سوٹ ݙے یار، وی آئی پی پپو سوٹ ہووے، کم از کم کوئی 1500، 2000 روپے میٹر والا ہووے۔ تے جیلے گھن گھدے، ول آہدے، یار ساݙے اتھاں ختم ہے، مسجد وچ حافظ واسطے گھنݨے، کوئی 800، 1000 والا سوٹ ݙیویں چا۔ اے ایمان نہیں۔ ایمان اے ہے جیڑھی شے اپݨے واسطے پسند کرݨی ہے۔ تیݙے کھاݨے دا خرچہ 5000 تے جیندے نال تیں تعاون کرݨے اوندا 500۔ اے جیڑھا ڈفرنس ہے، اے ایمان پورا نہیں ہووݨ دا۔ اللہ دے رسول نے اصول بیان کیتا صلی اللہ علیہ وسلم، اوئے میاں، جیڑھی شے اپݨے واسطے پسند کرݨی، اوہا ٻئے واسطے۔ او ٻئے وچ سکا بھرا وی تے شامل تھی سڳدے۔ ٻئے وچ اپݨی گھر والی تے شامل تھی سڳدی ہے، ٻئے وچ اپݨی بھیݨ وی تے شامل تھی سڳدی ہے، ٻئے وچ اپݨا ابا وی تے شامل تھی سڳدے نا، ٻئے وچ اپݨا استاد وی شامل تھی سڳدے۔ فرمایا، او تئیں بندہ ایماندار نہیں بݨ سڳدا جے تئیں جیڑھی شے اپݨے واسطے پسند کرے، او تئیں ٻئے واسطے پسند۔ بولو بھائی، کرݨی ہے کہ نہیں کرݨی؟ بعض صحابہ کوں آکھیا، اللہ دا بندہ کیا کیتے؟ اوں آکھیا، ارتے ہو، تہاکوں وچ والی ڳالھ ݙساں۔ میݙی نیت اے ہئی کہ میں جیڑھا نا ایں چادر کوں گھر رکھساں چا تے وصیت کیتی ویساں، جیلے میں مرناں میکوں ہیں چادر اچ کفن چا پوائے، متاں منکر نکیر دے سوالیں دے جواب اچ آسانی پیدا تھی۔ نبی علیہ السلام کوں اطلاع ملی، آپ مسکرا پئے، فرمایا، ٹھیک اوندی سوچ ہئی، کوئی حرج نہیں، پاتی اس تاں حرج نہیں، تے چادر کوں اگر کفن بݨیسی تے اللہ ایندی قبر کوں جنت بݨا ݙیسی۔ پہلی چیز ضروری ہے کہ ساری کائنات کے زیادہ محبت نبی پاک نال، پچھے ایمان ہے۔ سمجھ آئی ہے؟ ݙوجھی چیز ضروری ہے، نبی دی ہر بات منݨی ہے، پچھے ایمان ضروری ہے۔ سمجھ آندی پئی، نہیں آندی پئی؟ تریجھی چیز، جیڑھی شے اپݨے واسطے پسند کریندے ہو، اوہا شے، بولو، میں چاہنا میݙے نال کوئی نہ بھیڑے، تاں توں ہی کہیں نال نہ بھیڑ۔ میں چاہنا بھئی میݙی عزت خراب نہ تھیوے، تاں توں ہی کہیں دی عزت خراب نہ کر۔ میں اگر چاہنا کہ میکوں کوئی ݙکھ نہ آوے، تاں میں ہی تاں کہیں کوں ݙکھ نہ ݙیواں۔ میں چاہنا میں سکون دی زندگی گزاراں، تاں میں ول ٻئے دی سکون دی زندگی سوچاں۔ اے ایمان ہے۔ ٻئے دا تراما تپائی رہواں تاں میں سکون ودا ڳولاں، ایں نہیں تھی سڳدا۔ ٻئے دی نندر حرام کراں تے میں بھاویں جے جیݙے کوئی اچھے کمرے سماں، میکوں نندر سکون دی نہیں مل سڳدی۔ اے فلسفہ ہا جیڑھا نبی پاک نے بیان کیتا ہا سکون دا۔ کیا؟ کہ جیڑھی شے اپݨے واسطے پسند کرݨی، اوہا شے، ٻولو بھئی، مسلمان واسطے۔ کتی باتاں تھی ڳئن؟ ٻولو بھئی۔ ترائے۔ ساری کائنات کے زیادہ پیار کیندے نال؟ نبی نال۔ تے ولا ملسی کیا؟ تساں سارے آکھو ایمان۔ ملسی کیا؟ ساری کائنات کے زیادہ اطاعت میرے نبی دی، تے ملسی کیا؟ ایمان۔ نمبر ترائے، جیڑھی شے اپݨے واسطے پسند کرݨی ہے تے اوہا ٻئے مسلمان واسطے پسند کرݨی ہے، تے ملسی کیا؟ ہاں جی۔ چوتھی چیز، نبی کریم علیہ السلام نے فرمائے، من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت۔ جیڑھا بندہ ایمان دا دعویدار ہے، اوندے واسطے ضروری ہے، اوندے واسطے ضروری ہے، اوندے واسطے ضروری ہے، جݙاں وی الاوے، جݙاں وی زبان کھولے، جݙاں وی الاوے، خیر دے جملے الاوے، چنڳے جملے الاوے۔ جے چنڳے الا نہیں الا سڳدا تے چپ کیتی راہوے۔ چنڳے الا الاوے، گاہک نال الاوے تے چنڳے الا، اماں نال الاوے تے چنڳے الا، ابے نال الاوے تے چنڳے الا، مذاق اچ الاوے تے چنڳے الا، جݙاں وی الاوے چنڳے الا الاوے۔ اللہ دے نبی فرمائے، چوتھے نمبر تے جیڑھا کم ضروری ہے ایمان واسطے، او چنڳے الا الاوݨ ہے۔ جیڑھا برے الا الاوے، اوندا ایمان خطرے وچ ہے۔ جیڑھا مندے آلے الا الاوے، اوندا ایمان خطرے وچ ہے۔ جیڑھا غیبت آلے الا الاوے، اوندا ایمان خطرے وچ ہے۔ جیڑھا الزام آلے الا الاوے، اوندا ایمان خطرے وچ ہے۔ جیڑھا ٻئے دیاں بے عزتیاں کرݨ آلے الا الاوے، سمجھو اوندا ایمان خطرے وچ ہے۔ ایمان بچاوݨے پہلا کم ساری کائنات کے زیادہ نبی پاک نال محبت، ایمان بچاوݨے۔ ݙوجھا کم ساری کائنات کے زیادہ اطاعت میرے نبی دی، ایمان بچاوݨے۔ تے تریجھا کم، جیڑھی شے اپݨے واسطے پسند کرݨی ہے، اوہا شے ٻئے واسطے کرݨی ہے، ایمان بچاوݨے۔ تے چوتھا کم، جݙاں وی الاوݨے، سوہݨا الاوݨے۔ ہاں ٹھر ونڄے جیلے الایا کرو۔ اے نہ ہووے بندہ ہاں ساڑ ݙیوے۔ اللہ دے نبی، ساݙی ہمسائی عورت ہے، نمازاں شمازاں پوریاں پڑھدی ہے، زبان دی چنڳی کائنی، پچھݨ آئے ہیں کیا حکم ہے؟ فرمایا، ہی فی النار، ونڄو میں نبی دا حکم سݨاؤ، اے جیلے مرسی، ایکوں اللہ جہنم دی بھا دا ٻالݨ بݨیسی۔ نمازاں ہی پڑھدی ہے، سوچ سمجھ کے الایا کر۔ بندوق، تلوار، کلاشن، پستول، پسٹل، لکڑ، دگا، سوٹی، انہیں دے ݙتے ہوئے زخم دوا نال، مرہم نال، علاج نال مک ویندن، زبان دا ݙتا زخم نہیں مٹدا۔ قبراں ونڄ بھرن تاں بھرن، ورنہ نہیں مٹدا۔ وݙے وݙے لوگیں کوں روا ݙیندی ہے زبان۔ تھوڑا ہوش نال، سوچ سمجھ کے الایا کر۔ تیݙی زبان نے بے دین کوں دیندار وی کر سڳدی ہے، تیݙی زبان دیندار کوں بے دین وی کر سڳدی ہے۔ تیݙی زبان بے نمازی کوں نمازی وی بݨا سڳدی ہے، تیݙی زبان نمازی کوں بے نمازی وی بݨا سڳدی ہے۔ تیݙی زبان معاشرے کوں سنوار وی سڳدی ہے، تیݙی زبان معاشرے کوں وگاڑ وی سڳدی ہے۔ اللہ دے نبی نے فرمایا، ایمان دا دعویٰ اگر کریندے ہو، پہلی چیز ضروری ہے میں نبی نال پیار، ݙوجھی چیز ضروری ہے میں نبی دی اطاعت، تریجھی چیز ضروری ہے جیڑھی شے اپݨے واسطے پسند کریندے ہو ٻئے واسطے کرو، چوتھی چیز ضروری ہے اگر ایمان بچاوݨے وے، جݙاں ہی الایا کرو، ٻولو بھائی، جݙاں ہی خیر دا۔ میں ہک جا تے مثال ݙتی بھئی، ایویں ݙو بندیاں دا آپت اچ فیصلہ پیا تھیندا تے ݙتا وچ الا پئے تے او کم خراب تھی ڳئے۔ میں تاں ویسے مثال ݙتے تے ݙتے دا ناں ایویں گھدی ڳیاں، کیڑھا کو میکوں پتہ بھئی کون ݙتا ہے۔ اوورآل بھئی حالات ایویں ہوندن۔ او حقی اڳ شاید کتھائیں ݙتے کم خراب کیتا۔ او میکوں ٹکریا ولا۔ میں آکھیا، صاحب، تہاݙا کلپ سݨیا می، میں کنے قسم چواؤ، میں اونویں ڳیا ٻیٹھا ہم، تہاکوں جئیں ݙیسے غلط ݙیسے۔ میں کہیا، ݙتا، اے تیݙا رولا نہیں، اے ہر جا تے ایہو جیہے ݙتے ڈھیر ہن۔ تیݙا مسئلہ نہیں۔ جتھاں کتھیں ݙو بھراویں دی صلح تھیندی پئی ہوسی، اے الا پوسی۔ اے آکھسی، کھڑی ذرا پہلے میݙے نال مشورہ کر، تیکوں میں او صلاح ݙیساں، وت یاد کریسیں۔ کم خچ، زبان نے خچ کیتے۔ اے چوتھی چیز ہے، جݙاں ہی الایا کر، ٻولو، چنڳے الا۔ اے الاوݨ دا بڑا اثر پندے وے فضا اچ۔ کئی الاویں دی وجہ توں بھرا بھرا نہیں رہندے۔ اے الا جو پھٹے تھیون تے شروع تھیون تے او محبتاں نہیں رہندیاں، او چس نہیں رہندی انہیں الاویں دی وجہ توں۔ نبی علیہ السلام نے فرمایا، چوتھی چیز ضروری ہے، جݙاں وی الایا کر، خیر دے جملے الایا کر۔ تفصیل اچ نہیں ویندا، اے چوتھی حدیث سݨیندا پیاں۔ ہݨ پنجویں حدیث تے غور کر۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ایمان واسطے پنجویں چیز جیڑھی ضروری ہے، جی اللہ دے نبی کیڑھی ہے؟ پہلی چیز جیڑھی ضروری ہے، ساری کائنات کے زیادہ میرے نبی نال پیار ضروری ہے۔ ݙوجھی چیز جیڑھی ضروری ہے، میرے نبی دی اطاعت ضروری ہے۔ تریجھی چیز جیڑھی ایمان واسطے ضروری ہے، جیڑھی شے اپݨے واسطے پسند کرو، اوہا شے ٻئے واسطے پسند کرو۔ چوتھی چیز جیڑھی ضروری ہے، ایمان بچاوݨے تاں اوہا شے الائی کر، جیڑھی شے چنڳے الا ہووے۔ پنجویں چیز کیڑھی ضروری ہے؟ من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ۔ آپ نے فرمایا، اگر ایمان بچاوݨے تے ول مہمان دی مہمان نوازی کیتی کر۔ ترتیب نال ساریاں چیزاں اگر سمجھدے ہو تے معاشرہ ہی ٹھردا ویسی، گھر ہی سوہݨا تھیندا ویسی، تقاضے پورے اگر کریندے ہوں تاں۔ نبی نال ساری کائنات کے پیار ہووے، نبی دا آکھݨ منݨ دا جذبہ ہووے، جیڑھی شے بندہ اپݨے واسطے پسند کرے، ٻئے واسطے کرے، الاوے وی چنڳا تے مہمان نواز ہی ہووے، تے رہ ڳئی کوئی کمی؟ فلیکرم ضیفہ، مہمان نوازی بھی کرنی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام مہمان نوازی کیتی ہے، قرآن اچ ہے۔ حضرت ابو طلحہ تے ام سلیم نے بھی کیتی ہے۔ ساری رات بکھے ستے ہن، مہمان کوں کھوایا نے، ݙیوا بند کیتا نے۔ رات the time آ، خالی بکھے ستے رہ ڳئے ہن۔ سویرے the time تے رب نے قرآن نازل کر کے اپݨے محبوب کوں فرمائے، اساں تیݙے ابو طلحہ دی مہمان نوازی ݙیکھ کے، لقد ضحک اللہ، لقد عجب اللہ، اساں عرش تے مسکراندے رہ ڳئے۔ لقد ضحک اللہ، لقد عجب اللہ۔ مہمان نوازی اچ خیر ہے، لا خیر فی من لا۔ جیڑھا مہمان ٹر آیا، آخر او ہمسایہ ہوسی، رشتہ دار ہوسی، دوست ہوسی، جیلے مہمان نوازی کریسیں، محبت ودھسی، دعائیں ودھسن۔ اے معاشرے کوں جوڑݨ دا بہترین طریقہ ہے۔ جیڑھی شے میں اپݨے واسطے پسند کریساں، اوہا ٻئے واسطے معاشرے کوں جوڑݨ دا بہترین طریقہ ہے۔ میں جݙاں ہی الیساں، خیر الیساں، اے ایسا اصول ہے جیندے اتے معاشرہ آپس اچ بݨ کے رہسی۔ اے سارے اصول نبی نے ݙسن۔ اوئے ایمان دے دعویدارو، اوئے ایمان دے اعلان کرݨ آلیو، پہلی چیز ضروری ہے میرے نال محبت کرو، ݙوجھی چیز ضروری ہے میری اطاعت کرو، تریجھی چیز ضروری ہے تساں جیڑھی شے اپݨے واسطے اوہا ٻئے واسطے پسند کرو، چوتھی چیز ضروری ہے جݙاں الایا کرو، چنڳے الا الایا کرو، پنجویں چیز ضروری ہے مہمان دی مہمان نوازی کیتی کرو۔ اے او اصول ہن جیڑھے میرے نبی پاک نے ݙسن۔ مہمان دی، کوئی مہمان آ ونڄے، ایندے اتے بھی تفصیلی گفتگو تھی سڳدی ہے۔ چھیویں چیز، نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھے بندے ایمان بچاوݨے، جی اللہ دے نبی بچاوݨے، آپ نے فرمایا، من کان یؤمن باللہ والیوم الآخر فلا یؤذ جارہ، وفی روایۃ فلیحسن الی جارہ۔ اللہ دے نبی فرمائے، تیرے واسطے چھیویں چیز جیڑھی ضروری ہے، اگر ایمان بچاوݨے، ترتیب نال ساریاں چیزیں تے عمل کریندا، میرے نال محبت ہووے، میرے آکھݨ منݨ دا جذبہ ہووے، تے جیڑھی شے اپݨے واسطے پسند کریں، ٻئے واسطے کر، جݙاں وی الاویں چنڳے الا الایا کر۔ نمبر 5، مہمان نوازی وی کیتی کر۔ تے نمبر 6، اللہ دے نبی فرمائے، جتھاں ٻیٹھیں تیرے سڄے کھٻے کجھ لوگ وی ٻیٹھے ہوسن، کمزور ہوون، کالے ہوون، کمی ہوون، غریب ہوون، تیکوں میں نبی دی تعلیم ہے، ایمان بچاوݨے تے اپݨے ہمسائے دا خیال کیتا کر۔ نبی سئیں ہک ݙینہوار پتہ کیا فرمائے؟ آکھے نے، صحابیو، تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں؟ جی اللہ دے نبی۔ فرمائے، جبریل قرآن نہیں چا آندا؟ جی ہا۔ جݙاں قرآن آندس، قرآن ہی ݙتی ڳئے، نال میکوں آکھی ڳئے، ہمسائیں دا خیال کیتا کرو۔ جݙݨ آئے، جݙݨ آئے، جیڑھی صورت چا کے آئے جبریل، ما زال جبریل یوصینی بالجار حتی ظننت انہ سیورثہ۔ میرے نبی فرمایا، میں تاں یار گمان اے کیتے کہ اے جبریل کتھائیں ہمسائے کوں جائیداد دا وارث نہ بݨا ݙے۔ میں تاں اتنا گمان کیتے۔ ساݙے وت ڄٹاکی اچ سرائیکی لوکیں، ڄٹ لوکیں انہیں حدیثیں دا پتہ ترجمہ کیا کیتے؟ ہمسایا تے پیو ماء ڄایا۔ جیویں پیو ماء ڄائے دی قدر کریندے، اونویں ہمسائے دی۔ او تاں خیر پیو ماء ڄائے وی سارے کے ماشاءاللہ کک ہن۔ ہک کوں میں ایہا ڳالھ جو کیتی ہے، ہمسایا پیو ماء ڄایا۔ اوں آکھے پہلے پیو ماء ڄائے سارے کے کائنی بچے پئے تے ہمسایا کیویں بچسی؟ میں کہ تیݙا نکتہ ہی چنڳا ہے۔ ہمسایا پیو ماء ڄایا۔ اچھا، ہک ٻئی ڳالھ ݙساں، نبی سئیں فرمایا، میکوں خطرہ ہا وارث نہ بݨے۔ اڳلی ڳالھ ݙساں، آپ ہک وار فرمیندے ٻیٹھن، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن، ترائے دفعہ فرمائے نے۔ معنی ݙساں، اللہ دی قسم ہے، او بندہ ایماندار نہیں۔ اللہ دی قسم ہے، او بندہ ایماندار نہیں۔ میں نہیں آہدا پیا، سوہݨے نبی قسم چاتی ہے ترائے واری۔ اللہ دی قسم ہے، او بندہ ایماندار نہیں۔ اللہ دے نبی، کیڑھا بندہ ایماندار نہیں؟ آپ نے فرمایا، لا یأمن جارہ بوائقہ۔ جیڑھے بندے دی شرارت کے اوندا ہمسایہ محفوظ نہیں، اے ایماندار نہیں۔ جتی مرضی نمازاں پڑھاں، جتی مرضی روزے رکھاں، نبی قسم چا کے ترائے واری فرمائے، اوئے اللہ دی قسم ہے، بندہ ایماندار نہیں، یعنی بندہ بے ایمان ہے۔ کیڑھا؟ اے جیڑھا اذان ݙیندے؟ نہ، نہ، اے اذان توڑے ݙیوے، نمازاں توڑے پڑھے، اے بھاویں جو وی ہے، تہجد گزار وی ہے، اگر ایندا ہمسایہ ایندے کے تنگ ہے تے اے ایماندار نہیں تھی سڳدا۔ ایمان بچاوݨ واسطے ضروری ہے بندہ ہمسائیں نال کیا کرے؟ ٻولو، کیا کرے؟ حضرت ابو ذر کوں میرے نبی سئیں سݙیے، ابو ذر، سالن جیلے گھر پکاویں، پاݨی ذرا چوکھا پا چھوڑیا کر، شورما ودھ پوسی۔ اللہ دے نبی، ساݙے کیتے ٻہوں زیادہ ہوندے، لوڑ ہی کائنی پاݨی دی۔ فرمایا، چوکھا پا چھوڑیا کر، ولا سالن ہمسائیں دے گھر بھیج چھوڑیا کر۔ نہیں سمجھ آئی؟ اے کیندا کلیہ ہے؟ نبی دا۔ اساں تے ماشاءاللہ اڄ کل دیواراں اتنا اچا ہن، ہم پتہ ہی کوئی نہیں نال والا ہے کون۔ جتھاں میں ٻیٹھاں، میکوں پتہ ہی کائنی سڄے کھٻے کون ہے۔ خوشی غمی تاں دور دی ڳالھ ہے۔ میں اگر تیݙے سامݨے تاریخ شروع کر ݙیواں، اللہ دی قسم ہے، میکوں وقت ساتھ نہیں پیا ݙیندا۔ ساݙے ایہو جئیں بزرگ، اسلاف، نیک ولی گزرین، جنہیں دے ہمسائے یہودی عیسائی جو ہوندے ہن نا، یہودیاں عیسائیں دا وی انہیں اچھا سلوک کریندے ہن، انہیں دے اچھے سلوک کوں ݙیکھ کے یہودی عیسائی وی مسلمان تھی ویندے ہن۔ ساݙے ہمسائے ساکوں ݙیکھ کے بے نماز بݨے ودن، اینجھے چنڳے ہیں اساں۔ ہمسائے نال میں چنڳا کائنی تاں میݙا ایمان نہیں بچ سڳدا۔ میں نہیں آکھیا، نبی سئیں فرمائے، فلیحسن الی جارہ۔ جوان ہک آ ڳئے، اوں آکھیا، اللہ دے نبی، میݙا ہمسایہ میکوں تنگ کیتی پئے۔ آپ نے فرمایا، صبر کر۔ وت آ ڳئے، فرمایا، صبر کر۔ تریجھی واری آئے، فرمایا، صبر کر۔ آکھے، سوہݨا، صبر نہیں تھیندا۔ آپ نے فرمایا، گھر دا سارا سامان ٻدھ چا، کٹھا کر، دروازے دے ٻاہروں ٻہہ تھی، جیڑھا راہی گزرے، پچھسی، کیݙے پیا ویندائیں؟ توں آکھیں، میکوں ہمسایہ نہیں جیوݨ ݙیندا۔ بھئی، ایہو کجھ آکھی رکھ، ونڄیں نہ، آکھی رکھ۔ یعنی ہڑتال کر۔ اوں سامان سارا ٻدھے چا، ٻاہر ٻہہ تے رستے دے اتے جیڑھا گزرے، او خیر ہے، کیݙے لڄا ویندائیں کیا؟ اوں آکھیا، جی آ، وت نہیں جو ٻہݨ ݙیندے۔ او بندہ جیڑھا کم تے ویندا پیا ہوندا ہا، پچھدا ہا، او ولا کم تے نہ ویندا، او ول ہمسائے دا دروازہ کھڑکا کے آہدا، ابا، ہمسائے دا خیال کریندے، کیوں تنگ کیتی پئیں؟ ہک آئے، ٻیا آئے، ٻیا آئے، ٻیا آئے، مسیں اڄاں ݙینہوار کائنا گزریا، اوں آ کے معافی منگی، اوں آ بابا، میں اڄ دے بعد کجھ نہ آکھساں۔ ہمسائے دا خیال کرنے، ہمسائے کوئی ہوون۔ اچھا، اے معاشرہ نہیں؟ ہمسائے دا خیال کر، اے معاشرہ نہیں؟ چنڳے الا الا، اے معاشرہ نہیں؟ جیڑھی شے اپݨے واسطے پسند کریں، ٻئے واسطے کر، اے معاشرہ نہیں؟ مہمان نوازی کر، اے معاشرہ نہیں؟ اگر انہیں چیزیں تے اساں عمل چا کروں، بلوچکی چھوڑ کے، پیسے والی آکڑ چھوڑ کے، کیا خیال ہے؟ ٹھیک ہے، میرے کے گاݙی ہے، میری چار دیواری ہے، میری کوٹھی ہے، میرے کے پیسہ ہے، ہمسایہ میرا غریب ہے۔ اگر میں مرغن غذاواں تے مٹن کڑھایاں کھا کے سمداں، ہمسایہ میرا بکھا سمدے، ول نبی دی بد دعا، اللہ دے نبی قسم چا کے آکھیا، اے بندہ ایماندار نہیں بݨ سڳدا۔ یاد رکھے، میں گھر دا کجا کوڑا کٹھا کر کے ہمسائے دے پاسے سٹینداں۔ روز ہمسائے دا جھیڑا ہے، روز ہمسائے دا جھیڑا ہے۔ اوئے ہمسائے کوں سکھی کر، بھاویں آپ ݙکھی تھیویں، کوئی حرج نہیں۔ ایمان جو بچاوݨ ہے، ایمان بچا۔ اے نہ ہووے ہمسایہ تیݙے کے ککھ ہووے تے تیݙیاں نمازاں، تیݙیاں تہجداں، تیݙے حج سارے بیکار تھی ونڄن۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا بندہ ایمان بچاوݨ چاہندے، اوکوں چاہیدا ہے او اپݨے ہمسائے دا خیال کرے۔ کتی چیزاں تھی ڳن؟ ٻولو یار۔ جی، کتی؟ ستویں اور آخری چیز، ایمان بچاوݨے وے، بچاوݨے کہ نہیں بچاوݨے؟ ٻولو یار۔ ہݨ تساں شروع کنے ترتیب ݙیکھو، کیڑھی شے بچدی ہے؟ ساریاں چیزاں تے عمل چا کروں، ایمان وی بچدے تے اللہ امن وی نصیب کریسی۔ ستویں چیز آپ نے فرمایا، فلیصل رحمہ، ایمان اگر بچاوݨے وے تاں ول اپݨے رشتہ داریں نال وی چنڳا سلوک کیتا کرو۔ رشتہ داریں نال زیادتی نہ کیتی کرو، یاد رکھائے۔ اے نہ ہووے رشتہ دار تہاݙے کے تنگ ہوون تے تساں آکھو اساں مسلمان ہیں، رشتہ دار تہاݙے کے تنگ ہوون تے تساں آکھو اساں ایماندار ہیں۔ کئی ہن جنہیں دا سارا غصہ ہی رشتہ داریں تے نکلدے۔ اساݙی وت عادت ہے، جیڑھا بندہ ٻاہر دا آسی نا، ٻاہر دا، اوندے واسطے ایویں بغل گیر، ہتھ کھلے، آ سوہݨا کیا حال ہے، اڄ لوں کٹھے چاہ پیوں، اڄ لوں کٹھے کھاݨا پیوں۔ اپݨے کوں ݙیہدے ویسوں، مورکا بخار تھیندا ویسی۔ رشتہ دار آندا ڳئے، متھے تے وٹ پودے ڳئے۔ نبی کریم علیہ السلام نے ست اصول ݙسائن، جیڑھے میں تہاݙے سامݨے شارٹ کٹ ذکر کیتن۔ اللہ دی قسم چا کے آہداں، انہیں ستیں نبی پاک دے باتیں تے اساں عمل چا کروں، ساکوں کݙاہیں انشاءاللہ کوئی تکلیف نہیں تھی سڳدی۔ ساݙا معاشرہ وی سکون اچ۔ ساری کائنات کے زیادہ محبت کیندے نال؟ نبی پاک نال۔ بچسی کیا؟ سب توں زیادہ اطاعت نبی دی، بچسی کیا؟ ایمان۔ نمبر 3، جیڑھی شے اپݨے واسطے پسند کرݨی ہے، اوہا شے ٻئے واسطے پسند کرݨی ہے، تے ول کیا تھیسی؟ ایمان بچسی۔ نمبر 4، مہمان نوازی کر، ایمان بچسا۔ نمبر 5، جݙاں ہی الا، چنڳے الا الا، ایمان بچسا۔ نمبر 6، ہمسائیں نال چنڳا سلوک کر، ایمان بچسا۔ نمبر 7، رشتہ داریں دا خیال کر، ایمان بچسا۔ اے ست چیزاں جیڑھیاں تیݙے میݙے معاشرے واسطے از حد ضروری ہن، جنہیں دے بغیر معاشرہ نہیں سنور سڳدا۔ آپس دا پیار چاہندے ہو، ایمان دی بقا چاہندے ہو، رب دی رضا چاہندے ہو، جنت دا رستہ چاہندے ہو، صراط مستقیم چاہندے ہو، میرے نبی پاک دی ݙسی ہوئی تعلیمات تے عمل چا کرو، اللہ امن وی نصیب کر ݙیسی، ایمان وی نصیب کر ݙیسی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔